Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans cette séance. مرحبا بكم أعزائي في هذه الحصة التي سننجز فيها حصة دعم تخص الوحدات 1, 2 et 3. Activité 1. Je lis le texte et je complète le tableau. أقرأ النص وأتمم الجدول. نقرأ النص أولا. Bonjour les copains, je m'appelle Yanis El Mahmoudi. J'ai 14 ans, élève en deuxième année du collège Lalla Khadija. Je suis originaire d'Oujda et j'habite avec ma famille à Marrakech depuis 12 ans. Je suis marocain et je parle quatre langues, l'arabe, le français, l'amazir et l'anglais. J'aime beaucoup lire la bande dessinée et les nouvelles. J'aime beaucoup lire la bande dessinée et les nouvelles. Je passe mes fins de semaine à jouer au football avec mes amis du quartier. Namorro ila sharh an-nas. Bonjour les copains. Marhaban bikum ayouha al-asdiqa. Je m'appelle Yanis El Mahmoudi. Ana oud'a ou usamma Yanis El Mahmoudi. J'ai 14 ans, ana indi 14 sana, élève en deuxième année du collège Lalla Khadija. Adifu huna du, يعني تلميذ في السنة الثانية من إعدادية Lalla Khadija. Je suis originaire d'Oujda, ana asli min Oujda, et j'habite avec ma famille à Marrakech depuis 2 ans. وأسكن مع عائلتي في مدينة مراكش منذ سنتين. Je suis marocain et je parle quatre langues. أنا مغربي وأتحدث أربع لغات. لغاب اللغة العربية، لو فرونسي اللغة الفرنسية، لامازيغ اللغة الأمازيغية، et l'anglais واللغة الإنجليزية. J'aime beaucoup lire la bande dessinée et les nouvelles. أحب كثيرا قراءة شريط الرسوم، يعني تلك الصور التي تكون عبارة عن رسومات وتحكي قصة. Et les nouvelles والقصص القصيرة. Je passe mes fins de semaine à jouer au football avec mes amis du quartier. أقضي نهايات الأسبوع في لعب كرة القدم مع أصدقائي في الحي. والآن نمر إلى هذا الجدول الذي ستستخرجون هذه المعلومات التي عندكم هنا من النص وتكتبوها هنا. عندنا هنا le nom et le prénom, la nationalité, l'âge, أضيفوا هنا accent circonflexe فوق âge, lieu d'habitation, origine, niveau scolaire, établissement ou bien le collège, هنا أيضا أضيف accent aigu فوق E, langue parlée, loisir. حاولوا أن تجيبوا عن هذا السؤال انطلاقا من النص وتنجزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. بالنسبة للسؤال الأول Le nom et le prénom. Le nom هو الاسم العائلي وهو المحمودي. Et le prénom هو الاسم الشخصي وهو يانيس. Concernant la nationalité. La nationalité هي الجنسية. La nationalité marocaine. يعني الجنسية المغربية. L'âge, العمر. إلى 14 ans. عنده 14 سنة. Le lieu d'habitation. يعني مكان السكن قال بأنه يسكن في مدينة مراكش مراكش إلى بيت أ مراكش لوريجين يعني الأصل أو أصوله فهي من أوجدة إلي توريجينير دوجدة لو نيفو سكولير المستوى الدراسي سيت أن إليف أون دوزيام أني كوليجيال يعني أنه يدرس تلميذ في السنة الثانية إعدادي. Établissement ou bien collège. Établissement يعني اسم المؤسسة
أو الإعدادية. Alors, الإعدادية التي يدرس فيها il s'appelle Collège Lalla Khadija. يعني إعدادية Lalla Khadija. Les langues parlées. يعني اللغات التي يتحدثها. Il parle quatre langues. L'arabe, le français, l'amazigh et l'anglais. يعني أنه يتحدث اللغة العربية، اللغة الفرنسية، اللغة الأمازيغية واللغة الإنجليزية. Et enfin les loisirs, يعني الهوايات. Alors هواياته lire la bande dessinée et les nouvelles, يعني قراءة شرائط الرسوم والقصص القصيرة. Et jouer au football, ويلعب كرة القدم. Et maintenant on passe à l'activité 2. النشاط الثاني. Je complète les informations personnelles de ma carte d'élève et je me présente oralement devant mes camarades. أتمم المعلومات الشخصية لبطاقة التلميذ وأقدم نفسي شفويا أمام أصدقائي. يعني هاتي المعلومات فهي ستملؤون معلوماتكم الشخصية هنا وتلصقون هنا صورة خاصة بكم وبعد ذلك تحاولوا أن تقدموا هذه المعلومات أمام أصدقائكم. عندنا المعلومات المطلوبة le nom et le prénom. Le nom هو الاسم العائلي و le prénom الاسم الشخصي. La date et le lieu de naissance. تاريخ ومكان الازدياد. ستكتبون هنا تاريخ الازدياد وهنا مكان الازدياد. وحاولوا أن تكتبوا اليوم والشهر والسنة في تاريخ الازدياد. مثلا le 9 février 2010 يعني التاسع فبراير 2010 à Marrakech في مدينة مراكش. Le code مسار يعني رقم مسار. رقم مسار الذي عندكم ستكتبونه هنا. La classe القسم الذي تدرسون فيه. مثلا تكتبون première année collégiale numéro 7 أو bien deuxième année collégiale numéro 3. يعني ستكتبون المستوى الدراسي ورقم الصف الذي تدرسون فيه. L'adresse familiale يعني العنوان العائلي. ستكتبون هنا عنوانكم العائلي. مثلا غي حسن دو نيميرو 7 كازابلانكا يعني شارع الحسن الثاني رقم 2 الدار البيضاء. إذا حاولوا أن تملأوا هذه المعلومات الخاصة بكل واحد منكم. Et maintenant on passe à l'activité 3. النشاط الثالث. Je complète la présentation suivante par ce qui convient. أتمم التقديم التالي بما يناسب أو بما يوافق. عندنا هاته الكلمات وعندنا هنا هاته الفراغات. حاولوا أن تملأوا هاته الفراغات بالكلمات المناسبة من بين هاته الكلمات. حاولوا أن تنجزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. كما تلاحظون هذه هي الأجوبة الصحيحة. سنقرأ النص ثم بعد ذلك نشرحه. Je m'appelle Mamadou Koulibaly et je suis de nationalité sénégalaise. Je suis né le 25 janvier 2010 à Dakar. Je suis en première année au collège à Nahda, à Rabat, au Maroc. Ma famille habite dans cette ville depuis 7 ans. J'aime le dessin et la course à pied. Ana Oudra ou Oussama Mamadou Koulibaly. Et je suis de nationalité sénégalaise. Wa ana min jinsiyatin sénégalia. Je suis né le 25 janvier 2010 à Dakar. Wolidto fi al khamis wal 20 من شهر واحد الذي هو يناير جانفيي 2010 أداكار في مدينة داكار عاصمة السنغال. Je suis en première année au collège en Nahda. أنا في أو أدرس في السنة الأولى في إعدادية النهضة في مدينة الرباط بالمغرب. Ma famille habite dans cette ville depuis 7 ans.
عائلتي تسكن في هذه المدينة منذ 7 سنوات. J'aime le dessin et la course à pied. أحب الرسم والجري على الأقدام. Et maintenant, on passe à l'activité 4, النشاط الرابع. Je complète les phrases suivantes par le verbe être ou avoir au présent de l'indicatif. أتمم الجمل التالية بالفعل être, كان يكون أو avoir, امتلك يمتلك أو عندي au présent de l'indicatif في زمن المضارع. عندنا كما تلاحظون هاته الجمل وعندنا هاته الفراغات التي ستملؤونها بلو فيرب اتر او افوار حسب ما يناسب كل ضمير من هاته الضمائر. حاولوا ان تنجزوا هذا التمرين لوحدكم قبل ان نمر الى التصحيح. اي مانتونو باس على كوريكسيون، والان نمر الى التصحيح. اتمنى ان تكون اجابتكم صحيحه. في الجملة الأولى أمين ياسمينة سو ماروكان، أمين وياسمينة هم مغاربة. هنا نعبر على لا ناسيوناليتي الجنسية، ودائما مع لا ناسيوناليتي نستعمل لو فيرب اتر ils sont. هنا عندنا أمين وياسمينة يمكن أن نعوضهم بضمير هم ils avec s ils sont marocains. في الجملة الثانية tous les deux vous êtes élèves، أنتم الاثنين أنتم تلاميذ، وبالتالي استعملنا le verbe être مع vous. وهنا عندما نترجم من اللغة العربية ولا يتضح لنا الفعل مثلا نقول أنتم تلاميذ بمعنى أنتم تكونون تلاميذ، نترجمها دائما ب le verbe être. Vous êtes élèves. Tasnim a deux frères jumeaux. Tasnim تمتلك أو عندها أخوين توأمين. هنا واضحة أننا سنضع le verbe avoir، يعني عندها أو تمتلك. وتسنيم يمكن أن نعوضها ب إل، لذلك وضعنا هنا أ. إلا يعني تسنيم أ. في الجملة الرابعة Notre maîtresse d'arabe est gentille. أستاذتنا في اللغة العربية هي ظريفة أو لطيفة. كما قلنا هنا لا يتضح لنا الفعل في اللغة العربية، لذلك نضع le verbe être. و notre maîtresse d'arabe يمكن أن نعوضها ب هي elle. Elle est gentille. ودائما عندما نعبر عن l'adjectif يسمى adjectif attribut، فهنا نضع مع un verbe d'état فعل يصف الحالة وهو le verbe être. هنا في الجملة الخامسة ils ont la nationalité espagnole، هنا نعبر عن الجنسية، نقول عندهم أو يمتلكون الجنسية الإسبانية. دائما عند أو يمتلك فهي le verbe avoir، وهنا عندنا ils ont فهي واضحة. في الجملة السادسة Nous sommes tous africains. كلنا إفريقيون، يعني كلنا نكون إفريقيون، يعني نحن نكون كلنا إفريقيون. ففعل كيننا هو le verbe être، وبالتالي عندنا هنا نو ومعنو نجد صوم، ولا تنسوا إس هنا. في الجملة السابعة J'ai 14 ans. أنا عندي 14 سنة. هنا أعبر عن لاج العمر، وهي من الواضح أننا نستعمل le verbe avoir مع je j'ai. الجملة الثامنة tu as de bons amis، أنت أو أنت تمتلك أو تمتلكين أصدقاء جيدين. هنا مع tu يعني تمتلك أو عندك، فهي le verbe avoir، ومع tu هي tu، فهي واضحة. الجملة التاسعة Je suis Suisse et j'habite à Londres. أنا سويسري، يعني أنا أكون سويسري، يعني من سويسرا، أعبر هنا على la nationalité. Et j'habite à Londres وأسكن في مدينة لندن. Et la dernière phrase Tu es tunisienne؟ هل أنت تونسية؟
يعني هنا نعبر عن الجنسية، هل أنت تكونين يعني تونسية من تونس. والآن نمر إلى النشاط الخامس activity 5. Je regarde le sport et je complète le tableau suivant. أشاهد هذه الدعامة أو المحتوى وأتمم الجدول التالي. كما تلاحظون عندنا هنا فيديو وهذا رابطه في يوتيوب. للأسف دخلت وبحثت عن رابطه فلم أجد هذا الفيديو، ولذلك لا يمكن أن نجيب عن هذا السؤال وعن هذا الجدول، وبالتالي سنتجاوز هذا التمرين لأنه ليس عندنا المعلومات الخاصة بسالومي التي يتحدثون عنها هنا لكي نجيب هنا عن هذه الأسئلة بصحيح أو خطأ. Et maintenant, passe à l'activité 6, النشاط السادس. Je lis le texte et je réponds aux questions suivantes. أقرأ النص وأجيب عن الأسئلة التالية. أولا سنقرأ هذا النص. Je m'appelle Yassine. Mon établissement s'appelle Al-Quds. Il se situe au centre-ville d'Agadir. Il accueille chaque année à peu près 200 élèves. Dans mon collège, il y a la direction à l'entrée et un jardin au centre. C'est un endroit idéal pour la lecture. Il y a 20 grandes salles de classe et un laboratoire. Au-delà de la cour se trouvent les terrains de sport et de vestiaires. Mais il n'y a pas de salle d'informatique. J'aime le terrain de sport. C'est mon endroit préféré. والآن نشرح هذا النص. أنا أدعى وأسمى ياسين. مؤسستي تدعى القدس. Il se situe au centre-ville d'Agadir. وتقع أو تتواجد في مركز أو في وسط مدينة أكادير. Il accueille chaque année à peu près 200 élèves. وتستقبل كل سنة ما يقارب 200 تلميذ. Dans mon collège, في مؤسستي أو في إعداديتي, il y a la direction à l'entrée et un jardin au centre. هناك الإدارة في المدخل, يعني بالقرب من مدخل المؤسسة. Et un jardin au centre. ونجد أيضا حديقة في الوسط. C'est un endroit idéal pour la lecture. إنه مكان مثالي للقراءة. Il y a 20 grandes salles de classe. هناك 20 قاعة كبيرة للدرس. Et un laboratoire ومختبر. Au-delà de la cour, من غير الساحة توجد الملاعب الرياضية أو ملاعب الرياضة. Et deux vestiaires. ومستودعين للملابس. Mais il n'y a pas de salle d'informatique. لكن ليس هناك قاعة للمعلوميات. J'aime le terrain de sport. أنا أحب ملعب الرياضة. C'est mon endroit préféré. إنه مكاني المفضل. والآن بعد قراءة هذا النص وشرحه حاولوا أن تجيبوا عن هذه الأسئلة. عندنا السؤال الأول. Comment s'appelle l'établissement de Yassine? السؤال الثاني. Où se trouve ce collège? السؤال الثالث. Qu'est-ce qu'on trouve à l'entrée de l'établissement? La quatrième question. Combien de salles de classe on trouve dans ce collège? La cinquième question. Quel est l'endroit préféré de Yassine? حاولوا أن تجيبوا عن هذه الأسئلة قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. La première question, comment s'appelle l'établissement de Yassine? كيف تسمى أو تدعى مؤسسة ياسين؟ Il s'appelle Al-Quds. إنها تسمى القدس. La deuxième question, où se trouve ce collège? أين تتواجد هذه الإعدادية؟ Il se trouve au centre-ville d'Agadir. إنه يتواجد في وسط مدينة أكادير. La troisième question, qu'est-ce qu'on trouve à l'entrée de l'établissement? ماذا نجد في
مدخل المؤسسة. On trouve la direction. نجد الإدارة. La quatrième question. Combien de salles de classe on trouve dans ce collège? كم من قاعة درس نجد في هذا في هاته الإعدادية؟ Il y a 20 grandes salles de classe. هناك 20 قاعة درس كبيرة. Et la dernière question. Quel est l'endroit préféré de Yassine? ما هو المكان المفضل لياسين؟ La réponse. Son endroit préféré est le terrain de sport. مكانه المفضل هو ملعب الرياضة. أتمنى أن تكونوا قد أجبتم إجابات صحيحة. Et maintenant on passe à l'activité 7. النشاط السابع. Je souligne l'adjectif qualificatif dans chaque groupe nominal. أسطر على الصفة أو النعت في كل مجموعة اسمية. كما تلاحظون عندنا أربع عبارات. حاولوا أن تسطروا على النعت الأدجكتيف كاليفيكاتيف في كل عبارة. حاولوا أن تنجزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. بالنسبة للعبارة الأولى أن إتابليسمون أكويون، هنا الأدجكتيف كاليفيكاتيف هو أكويون، يعني المؤسسة المستقبلة أو المضيفة. La deuxième proposition, une classe vaste, قسم شاسع أو واسع. L'adjectif qualificatif هنا هو vaste, شاسع أو واسع. Le troisième groupe, un laboratoire bien équipé. L'adjectif qualificatif هنا هو équipé, يعني مختبر مجهز بطريقة جيدة. مجهز équipé هي l'adjectif qualificatif. Le quatrième groupe nominal, des élèves intelligents. تلاميذ أذكياء. Intelligent, أذكياء هي l'adjectif qualificatif في هذه المجموعة الإسمية. Et maintenant, on passe à l'activité 8. النشاط الثامن. Je complète par l'adjectif qualificatif qui convient. أتمم بالنعت أو الصفة التي تناسب أو توافق. عندنا هاته الجمل، ستضيفون في كل جملة الصفة المناسبة، يعني أن الإجابات ستكون متعددة وأنتم حاولوا أن تكتبوا صفة بطريقة صحيحة. حاولوا أن تجيزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. بالنسبة للجملة الأولى، هنا أضفنا l'adjectif qualificatif vaste. عندنا la cour de récréation est vaste، يعني ساحة الاستراحة واسعة أو شاسعة. بالنسبة للجملة الثانية، le jardin de mon établissement est beau، يعني حديقة مؤسستي جميلة. أضفنا هنا l'adjectif beau، جميل. La troisième phrase, les camarades de classe sont persévérants. يعني أصدقاء أو زملاء القسم persévérants تعني مثابرين، يعني أنهم جديون ومثابرون. La quatrième phrase, tous mes professeurs sont gentils. هنا أضفنا الأدجكتيف كاليفيكاتيف gentil، يعني لطفاء. كل أساتذتي لطفاء. Et maintenant, on passe à l'activité 9, النشاط التاسع. J'observe ce document et je complète le tableau. يعني ألاحظ هذه الوثيقة وأتمم الجدول. كما تلاحظون عندنا هنا سحابة من الكلمات. سنستخرج كل هذه الكلمات ونصنفها حسب هذه الخانات. هنا سنكتب لليو، لليو المكان، يعني الكلمات التي تدل على المكان. L'activité, هنا نكتب الكلمات التي تدل على نشاط. L'adjectif convenable, وهنا نكتب الصفة أو النعت المناسب. والآن نمر إلى التصحيح. بالنسبة للأمكنة التي استخرجناها من هنا، استخرجنا les classes, الأقسام، la bibliothèque, المكتبة، laboratoire, المختبر، la cour, الساحة، les terrains, الملاعب.
les activités que nous avons هنا والتي توافق كل مكان. Les classes توافقها les cours, يعني الدروس. La bibliothèque توافقها القراءة, la lecture. Laboratoire, التجربة, expérience. La cour فهي خاصة بالla récréation, يعني الاستراحة. Les terrains فهي خاصة بالرياضة, le sport. أما بالنسبة للصفات المناسبة التي استخرجناها من هذه السحابة, les classes grandes, استخرجنا بأن الأقسام كبيرة. La bibliothèque équipée, يعني أن المكتبة مجهزة, أضيف هنا E. بالنسبة للaboratoire فاستخرجنا propre, وكذلك بالنسبة للa cour de récréation فهي propre. لماذا كتبنا هنا propre بالنسبة لهذين المكانين؟ لأن عندنا هنا صفة ولكن غير واضحة, ولذلك كتبنا propre في كليهما وهي صحيحة في هذا السياق, يعني نظيفة أو نقية. لابوغاتوار يعني مختبر نظيف propre, وساحة نظيفة. Les terrains de sport sont larges, يعني أن ملاعب الرياضة واسعة أو شاسعة. Et maintenant on passe à l'activité 10, النشاط العاشر. J'écris au pluriel les adjectifs entre parenthèses. أكتب في صيغة الجمع الصفات التي بين قوسين. كما تلاحظون هناك مجموعة من الصفات ستكتبونها في صيغة الجمع وتجرى عليها التغييرات المناسبة. حاولوا أن تنجزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. بالنسبة للجملة الأولى, أحلام بورت دي شوسيت نوار, أحلام ترتدي جوارب سوداء. هنا أضفنا S لأن نوار سيتان أدجيكتيف هو صفة أو نعت يصف دي شوسيت, وشوسيت هي في صيغة الجمع المؤنث, وهنا الصيغة الموافقة للجمع المؤنث نوار هي هاته, نضيف فقط S. بالنسبة للجملة الثانية, مون أمي خالد أ دي زيو فيغ, صديقي خالد عنده عينان خضراوان. هنا فيغ أضفنا S لأنه عندنا دي زيو في صيغة الجمع أو بلوريال, وهي اسم ماسكولان يعني مذكر, لذلك لم نضيف E هنا وأضفنا فقط S. بالنسبة للجملة الثالثة, سيفاز جون سون تري جولي, هاته المزهريات الصفراء هي جميلة جدا, وهنا سيفاز فهي مؤنث في صيغة الجمع لذلك أضفنا هنا S. سي بونتالون بلون نو كوت با تري شير, هاته السراويل البيضاء لا يبلغ ثمنها ثمنا غاليا أو باهظ الثمن. هنا أضفنا فقط S إلى بلون لأن عندنا بونتالون ماسكولان بلوريال يعني في صيغة الجمع مذكر, وبالتالي أضفنا هنا S. أما لو أن كان عندنا هذا في صيغة الجمع مؤنث فيجب أن نقول بلونش avec CHES. ثم في الجملة الأخيرة, ma sœur a des cheveux blancs et très lisses, وهنا أضفنا إلى blanc S وإلى lisse S لأن عندنا دي شوفو ماسكولان بلوريال يعني في صيغة الجمع مذكر, لذلك هنا أضفنا S وهنا أضفنا S. أختي لديها شعر أشقر وأملس جدا أو مالس جدا. والآن نمر إلى النشاط الحادي عشر, activity 11. Je relie les noms aux images correspondantes, يعني أربط الأسماء بالصور المناسبة. هنا عندنا مجموعة من الكلمات وعندنا مجموعة من الصور, ستربطون كل كلمة بالصورة التي تناسبها. حاولوا أن تنجزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح.
والآن نمر إلى التصحيح. بالنسبة لي دي دونتيفريس فعندنا يرتبط بهذه الصورة يعني معجون الأسنان. إن دوش يعني دوش فهو يرتبط بهذه الصورة. دي صابون صابون فهو يرتبط بهذه الصورة يعني الصابون. الناسبيراتور يعني مكنسة كهربائية فهي ترتبط بهذه الصورة. الكلمة الأخرى ان غازوار يعني شفرة الحلاقة فهي ترتبط بهذه الصورة. دو لا ليسيف يعني الصابون أو صابون الغسيل فهو يرتبط بهذه الصورة. إن بروس أشوفو يعني مشطو الشعر فهو يرتبط بهذه الصورة. أن بالي يعني شطابة فهي ترتبط بهذه الصورة. إن إبونج يعني إسفنجة فهي ترتبط بهذه الصورة. إن بروس أدون يعني فرشة الأسنان وهي ترتبط بهذه الصورة. Et maintenant, on passe à la dernière activité, activité 13, en achat à Thalithachar. Je complète les phrases suivantes par les adjectifs numéro ordinaux qui conviennent. Yani, Otmim al-Jumal al-Thaliya bi al-Sifat al-Adadiya al-Tartibiya al-Lati Tunasib. Indana huna talat Jumal, fanutmim kul Jumla bi l'adjectif numéral. أوردينال يعني الصفة العددية الترتيبية. حاولوا أن تنجزوا هذا التمرين لوحدكم قبل أن نمر إلى التصحيح. والآن نمر إلى التصحيح. بالنسبة للجملة الأولى، Le Maroc a la médaille d'or aux Olympiades des mathématiques et est classé premier. يعني المغرب حصل على الميدالية الذهبية في أولمبياد الرياضيات. إنه في الترتيب الأول premier يعني الأول. La deuxième phrase La Tunisie a la médaille d'argent elle est classée deuxième يعني تونس حصلت على الميدالية الفضية إنها في المرتبة الثانية deuxième يعني الثانية. La troisième phrase L'Afrique du Sud a une médaille de bronze elle est classée troisième جنوب إفريقيا حصلت على الميدالية البرونزية إنها في المرتبة الثالثة تخوازيام تعني الثالثة. إلى هنا أعزائي تنتهي حصتنا لهذا اليوم. إلى اللقاء في الحصة القادمة والتي سنبدأ فيها الوحدة الرابعة. إلى اللقاء.